مالي مغلاه هذا هو. أرتم مغلاه واحد وقعتان قفك بالآذك هادو الشيخ حتى هي مؤدنا قفك بالآذك إنو قلت كدعي كره سببتا مغل دمه وإلهي واحد وقعتان دادكي ناميديها أردها إياه برالله السوقر إياه ما أنت أنية مليون أنا قاس فيك ندو داد المكاد حيان بانهاي قلت واكقل كره رنتي بقول كيبا بقول هل كان حنكرها لقريني إياه ولا شيء وقالت كي قد عاي يدمان إهل كيدا أيان هل كان كرها لقريني إياه مقال دمه وإلهي وقبر ولا شيء هدي عايدو يهدي كلبا نرغانا هاي إنا ندل قاة تانيقة هاي كنتي قالت كنو وودعا وحن كرها لقريني إياه وكلا ومدى الصوماليات ميل كستو يتوبتو دوني الدافه هذا وحن كلاه إلى ويدسنا يا عفس إلهي ما قال دمه وإلهي إلهي بن حقيسا النقضي إلهي بن عفس ويدسنا يا مرلبات ومدة الصوماليات أي عفس ويدسنا يا مرلبات ولا شيء غلط كان كجلي حالي حمين بن كبحين يا حالي حمين بن كبحين يا أن جاي المنقد حيان وحين قال الأصفر وحين وكلك عصن تيك توك waxa weey anaga iska keen xigna wana xaal gareenaya beesha mudulo dhamaan waa xaal gareenaya beesha waaysle beesha cali gaaf hoosahan ee jifada ka dhalatay milyoon xaalaha layga ahaado waad ogtiin muqtar runtii madacdaco maqal damo qofku qalad bilaadanka qalad uu ka dhici kara laakiin aniga ma ihi dadka caaytama ama social media ka caaytama ama social media hunguri karaa inay xoogaysan nin ku xamaalinayaan saacadda shaqo ku jira oo caawis dadha min ka baxay xoogaygan qulaa alxamdulillaah rabbil caalamiin marka dhamaan shaqadan ku laabanaya aniga ninkii aad ilka cas halkan waxaan rabaa inuu gaaro codkaasi meel kasta oo la gaarsiyo walaashay xaal iyo xumeyn bay ugu leedahay waa raali gelinaya hadii si kasta la isoo caayo social media haddaan ka hadlo wanaag inaan kaga hadlo maayo xumaan dambe la igu arki maayo waana ballanaan qaaday maanta waad maqlaysaan mukhtar shaqo ninka ragga go'aan buu leeyahay ninka ragga diin buu leeyahay ninka ragga waa ninkii go'aan leh waxaan ku yiri haddii social media waxa ku jiro dhan isoo caayaan ama ay igu socdaan maanta ayaa igu dambaysaan ku yiri social media xumaataan la imaado إن شاء الله مختار بقول كيبا حال مريض بن بحنا هي أنا إلمي يجي مش شوكان واحد يقول داشان أما أصلي بنبونسان أنا وقلب بانو أركارنتي سببته ضد المكان حيان سنة ومكلا هرا مش إلمي يلا واحد بنبونسان أو قال الله صفر فرتان أو فيس ورادسان قلب بانو أركا بقول كيبا بقول وان رالجرنيا دمان هويو دمان رالجرنيا قارهان أبجل بان رالجرنيا gaarahaan waxaan raaligelinayaa gaarahaan cali gaaf baan raaligelinayaa waa qalad iga dhacay boqolkiiba boqol xaal iyo xumeyn waa ka bixinayaa waa tahay mukhtaro anigana waxaan marata dhun inaan soo geliso marka aniga i dhageyso fotif takala qaad ma rabo ilaahayow milyuun sawirkeedo qaawan haddii banaanka laga helo oo muqtar adduunka ku noolaado i dhageyso idhageyso walaalo idhageyso hadda caawa iga qor wallaahi baan ku dhaartay milyuunoo qaawan haddow ninkan interfidio ka duubay ee uu social mediaha laga helo haddow ninkan noolaado ibnu wacayslaha aan ka dhalanay waa midgaan mabanihinba dhalad anaa ku ira caawa midgaananna warkaa arki doonaa wuxuu yahay weligeeda la xaari jira maxaara ceeb ah xaar ceeb ma aaniyo xaar waaba lagu duceystaaday waxaa leeyahay braw ninkan inuu sirdoon ahay waxaan ku fahmay xataa naagtii xaarisa duubi fahmay bismillaahi raxmaan raxiim
أنا يا أبي وريك حداي سردو وين هذه فير فير هذه أنا هذه لا وقف في عايز كنت قانا أنا هاي لا وقف اسكو في عنا أنا ما جو فيديو يد مليون أنا جو لوق يو صادح هذا وحش يعيش أنا جوحان هاي مختار وهرتيسة وبشر أوه بحق هاي أفار أنترن هو شيء صدق أي أوب حدا سيد الجلي أي بيرة تجريرتي محق هاي أفجو يجوكت مكاي أفجو بوتا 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 أنا هدانا كوسو درينا كود هاي هدانا كوسو در حليم ديريني مقله هدان بين كوشي جايو ما جو ما اسكو هذا حضانا كوسو ان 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 سكتو ما انت ما جو هدا ادي اسو تورنا اتوراي اما استري ذا واي كل وقت قال سيستم كاوتور سيت يدنا سو تورتو لكن على بدري مغلسه مدقل ها ارتبا جرى هو فيسبوك عنوان كي على فيسبوك وين كوما ديري كرو منتقنا صور جروب اما قف ديرو ديرو لامبرك هذا يصدر لامبرك يجن كوس قرا يصدر لامبرك إيش كمدوا هم فانت بركة روح ربع ورنيه هو شو كده دير لو ما كوش يجا سبحان كده بلو بلو جروب جروب كوس در عمد عزيم فانت جروب كوس ما جروب كتير واي جروب كتير جروب تري ما هذا وقف كذي ولا بقول جروب كتير قف كتير صدق هاي كده هو والله يغنى معجرة معجرة يا حالي مناك تقصع أو سيكت برضو ما يبقى عزك مستعنا عوزة صاحبة دواس هذه أي قصع هداري لا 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 كوك مستعنا دمير عوسي موالة ناكت أنا قمت بالله لكن قفت الطابي مغلسة عند عوسي قفتان أيدو عيني ست أحسنو مريحان عيني سمعين مريحان قوست تاقي جوب وريا غورك وعرف عرف مع الله شنو غورك وعرف انكو ايرانيا اوكي سؤالك لك ودينا غورك وعرف ادريفنت نيك اللي جري سرات سرات قبيره دلك ساعه انقلابي محمد سيد برو امني ولا ادري ما قدل عاود السعد ما قدل عاود السعد مالي مغلا انا سفي انا اكون مغلا ناكت بعاري كله بالك افاري بدنا شك اوكي وحاكوس وحاكوس هاري انا جنب كان غورسني وحول بعلف وي علف اله با ادق لكن ناقنا وا ناق نلول كجرتو غاري هو نظافه له ناقنا وا ناق ان نظافه لهي او نلول سيده باد كعربيس فيرست اي غورغيد اي غاسونتي والله بالله تالله هم غوري انو سيغا غلي ناكتاس غورغيد سو يحي ودك صدح فنان جوغا بيتري ما اسكها بيا اسكها اسكها كلها جاتيا صدح سلام ما هي هل سنه هدا جوكتان كويري غار نيمدا وا لوكال دشا سو فهمتي ما هاي غور بات شيغي ساي انا وداد هو مساجد كجيرا بي حتى غوري جديد صح تخيل مو انا صاحبتي نيمان كل دغنا اقص اوف تخيل صدح بلود تخيل منو دك ما يقاناني صدح بلود مركان لا دغلا ما عن كويري عاو هدا الم كوي مادان ما حد كوف كريسة ما وعلى البانتينا ضبر كسارته صح فاتي ما صح ساسا أنا كحال صد صابته نين إلهي كبر غيانا صدق بلادنا وحوي ربيتان كأن ربي باي خاضي فهمت أول نكسن صح ما فهمت صح سعرك أكو قبتين أنا كل هذا جنا صح فاتي ما قبضت ضيفتها إثيوبيا توكته إثيوبيان بعد علي أنا بيلتري وعل ميا وعلوي أنا بيلتري صح كسعة إثيوبيان بعد علي بانكويري نين إثيوبيان وصوع علي نين ضبط كنا حكوت هذا أبي نروي بتوجا أبه إثيوبيان بعد علي بانكويري أنا قص ساسكوك بان ساسكوك بان مهر حلال كوكا بني حرايني وحنكويري نفسي مجال عن هاي نين حمر كسوة قريبة عن هاي يا فتاو انا كانت بتجيه اي كان اي كان بتجيه عدكي وحيد داريسا مالك او دبيس يسوي عيش ما حتى ايديسي نين كان يقال هذا الان بهدلاي وديس ناك تعود دوبيس ابنا كدوب ما حسطا عدكي واي انا يدوا كدوب لك انت تعودكم ما سو دغو اي كادي انا كلها لي عود انا كلها لي عود بان كهيا غبر
نعيم الله رضي الله مريكن شوكتة قبر مريكن شوكتة بيسوق حيستي وحي تري مختار هليسو عليو إيبريا مختار أنو حنكويري قف كم مرة دام تفوق وسان وتفي كوسو عينا غير مالك أسوأ مالك إيبريا وان هيا عدد كي يوم دوبي عدد كي وصاب يقصد دوبين حتى ناقيه مريحان الرد بين كوشي ما يأديك داد كوشيك لا تبند بذلك قليل ما واشيد أنا عودت كاس دتك هبتان حد هالشين دتك وأنا كل شيء بقول جيران كل كي من واحد قرارك كيري كيري إذا جيسو وايش شكل هيك الغلدني إيه أهم صحيح قفكة قفكة أنا جو عن حريني إن كيري أباي هداد برد اللو ببلك حتى كتشتو بوركرا أنت ما جالك سوق حيسال الحرية سو واحد بنتي ما أباي أنا جو مطن تحران لما جلية مهر حلالك هو قبنا يا قبض هذا التبيان طالعين أنا خوب بيلا هي ما فهمت نين التبيانة بس هو أنا مال ثلاثة كغطي أم حارق حقا لم كوه الله هاد وان الماء أولاد بن وان الكري وحي وقف